گوادر ءِ چار روچیں کتب میلہ مروچی ہتم بوتگ۔ زانگ بیت کہ کتب میلہ ءَ کل 18 لکھ کلدار ءِ کتاب بہا بوتگ انت۔ گوادر ءَ آر سی ڈی سی ءِ چیر دستی ءَ چار روچی کتب میلہ ءِ جم دارگ بوتگ۔ اے جم داشتگیں میلہ ءَ گوادر ءَ ہوار بلوچستان ءِ جدا جدائیں شہراں چہ شاعر ءُ نبشتہ کار ءُ زانتکاراں بہر زرتگ ءُ جدا جدائیں بہر ءَ گشتانک ہم داتگ۔ ایشی ءَ ابید سماجی ءُ سیاسی راہشوناں ہوار نودربراں ہم مزنیں کچے ءَ بہر زرتگ۔ اے درگت ءَ جدا جدائیں کتاب پبلشراں وتی کتابانی اسٹال ہم جتگ انت ءُ کتاب وانوکاں مزنیں کچے ءَ کتاب بہا زرتگ انت۔ کتب میلہ ءِ انتظامیہ ءِ ردا گوشگ بیت کہ اے گوادر کتب میلہ ءَ 18 لکھ کلدار ءِ کتاب بہا بوتگ انت۔ ایشی ہمراہی ءَ لکھ 40 ہزار ءِ آرٹسانی شاہکار ہم بہا بوتگ انت۔ زانگ بیت کہ ایشی ءَ پیسر 13 فروری ءَ تربت ءَ جم داشتگیں بلوچستان ءِ مزن نامیں شاعر ءُ زانتکار عطا شاد ءِ یادگیری ءَ جم داشتگیں لبزانکی مراگش ءَ 35 لکھ کلدار ءِ کتاب بہا بوگ ءِ ریکارڈ جوڑ بوتگ۔ وش نیوز، گوادر۔